مشايخ الفلة ساكتين طول الازمة، الحين افتوا. يقول لك المقاطعة العامة للشركات. طيب، انا طالع اعلق على الكلام اللي قاله هذا الاهبل. يقول لك مشايخ الفلة والوناسه، لا، هذه شيء ثاني. يعني محمد بن سلمان حول المملكة العربية السعودية من دولة ارهابية وهابية داعشيه الى دولة مدنية يحق للجميع يعني الرقص خارج. يعني انا ما افهم، يعني ايش تبي؟ اذا انت رجال مو عاجبك، واولي الامر منكم، اطيعوا الله ورسوله واولي الامر منكم. يا حبيبي، اذا انت رجال لا تاخذ الاكشن وتطلع تتكلم. عندك غزة وحماس، روح اختبي مثل المراة تحت الارض وتنطق على راسك بالنعال وبالقاذفات من جيش الدفاع وتموت ميتة كلب. اذا انت رجال، عندك حماس، روح روح تفاهم معهم، فلا تجي هنا تتفلسف.